سوداناوي جوجل حكايم عيني هب موكس هوسبيتال بارنتو مطبحة عين كايد اللهم نزام الكيتو أكل مبرهاتو نزدالو وصبصاب حيلم برغام بمسرتي أمونغو منيسترتات أن إيرتران سودان زكادزلو زتواهادت أنو يسرحات سوداناوي جوجل حكايم كابشود الشيك ساب 12 مسكرم أبزواو موكس هوسبيتال بارنتو كملا زواجاش باركان زمتو استفلالينا عين تسقامات زنبورم 3500 حمومات بمرأي 400 سوسان مطبحة كايدو حلافي هجروا مدب مكلخال عرات آتو ألم زكريات سابزها وحبريتها أتمدب زتفل علينا يمرأي تسقمات بقند دما حبلان الزنبورم زيقاتات عبف فتح زمت مخان بمحبار متعي بزل على ملكعوك قتصل مخانو أبريو نخلايك زيوم زقورو زلو أبارنت طرح مالتي بهاجر درجة خان شامناي شابعي زيوم مالتي ناي عين سيك أب كل زباتات سلزلنا كل جزء اتسب تقالات يفو نبتي قربا حكمنا كمتصكم زلو زيوم كاب كله بنص ازغبرو نطفتاتي مالتي نت سودانو جل حكاي مريحو زمصه دكتور ابو عبيده مختار نيرينا بزها بحبريتا اتن خلاي غزيو زكاد زلمدب مقصلتا نايتي اقديمو مونغو كليتين احد هاجرات ابصلاطنا بحفشا امقصر رد ما بفلايك كات صنحي وهو سرح كم زخونه بملكات اب كتما اسمراون تمساسل نطفتنا مع محمد كم زلهم دحر محبار ابالات منيستر طعنا ايرترا بحفشا ابالات مدب مكلخال عرد كاب فلاي نزغبرو لهم زلهم متحبار نيدو والاتفاقيه تنص على بمسرتها مونغو كلتين احد هاجرات زتبصح الشركه وسمع نعين حكمنا نمقبارينا حجين حمشاي غزينا نمص زلنا اقدمنا اب كتمات اسمرا مندفران بارنتون تمساسال نطفتات اكايدنا نيرنا اسمرا والى مندفرا ومصوع والى بارنتو هذه مطبحت عيني كاب استقبرلهم نباريت مكانات نوس زباغونيه ويزرو كديجا احمدن كاب نوس زبا حيكوتا زمصه اتو محمد عثمان احمد مطبحت عيني مستقبرلهم صنحهم ناي مرأين من قصاصن صقم كم تعليب محبار سلات استقبرلهم كنكننا بيوتن امسكينهم كبر سراي انت حكمنا عيني مركاب نبارنتو متي درون بستقبر لي مطبحتن كنكن تفويسه نبيتي تمليسه لهم ادري بقى انا من دليمات الليكو اتو صالح عود دما اتزرخبو اغلغلوت من نبابرو من هيوتو من عب عدل كم زفترلهم بمتقاس تمساسال صقم زلهم زيغاتات بزقلطفه نابتكال طعنا مصيهم كنتاتهم كفلطون غبو حكمنا كغبرون تلابيهم اديو الحمد لله داويكو الحمد لله مطبحت عيني تخايد لي ابصبو كنتات اركب اللخو بزرخبكو طعنا واغلغلوت دما حقوس اللخو تنبر مدقو وبقيتنا يو اتسودانو جل حكايم كاب 13 مسكرن جميرو اب كتما اسمرا تمساسال اغلغلوت حزبك هب مخانو زرخبني حبريتا افريطو حرصت نزوبا بارنتو دونجيز جمر كرمتي اب غبو معلان معال بتغات سلازنطفو اب درجه غوسيان عغغاغن زبصح اكلهم اب قفو كساب زاتو مكتالومن كنخانومن بزل علق قصلوم خانو ارغاغيصوم نباري محتار كبابي كونا هاتو ماسو دبي اب زهاب حبريتا كرامات دونجي بمجمارو زنبروم سكفتا بتيكا مجمريا ورحنا حاسز قصلت صبو متنن زرغحن زنبرو زناب كم تقنطط بمحبر اب زغزي زي مبزحتو كلام اب زت امام درجه كم زبصح غليصوم كاب محدار كبابي كلكو اتو غرماي تسفاي بوغنو زناباب جمر اللوان بستواهد غباب مريتهم سلاز حرسو مبزحتو زراتهم اب صبو كنتات بصيح خمزلو تقيسو بستفلالي بالعات حساخون صحياين كهيسغبو كنكن مكتالن يغبرلو كم زلو ابريوم نبرتم محدار كباب الداسه اتو شويت فادين اتو ادو مكانين دما زاغيت زراتي كونه مغاچا اب صبو درجه كم زركب بملكات صبو اوتت كرخ بمنتي ناي صحياي كونه غوسيان تفتات بوفراو غبابي عمو كم زلو حبيرام ابز احمد زيابن وزبا بارنتو بزمناوያን ያታውና ገባብ አስታተ 8000 ሄክታር ታሪሱ ከምዘሎ ካብ በጽሕፈት ሚኒስትር ሕርሻ ናይት ነው ዘባ አስተረኸበ ሓበሬታ ይመልከት معقب ቅርስታት በሙሐስ ቀጻልነት ባህልን ታሪኽን ዘለዎ አስተዋጽኦ በቀሊል ዝጥመስለ ዘይኮነ ብልዑል ንቕሓት ክስርሓሉ ከም ዝግባ ሱልጣን ራሓይታ ገሊጹም سلطان عبد القادر داود نيرينا بزهب حبريتا قرستات نحلو في تاريخ هزاب بحفشاه نسلطانين النابابران دما بفلاي زوغلحو ازيما قدس مخانو بملكات حبريتا سب قرستاتو كي بالاشو كي هاسسن كي طفن ككناغن ازخخيروم سلطان رحيتا سعيبو قرستات مسحب توريزم بمخان اب مقلوات قطبه هاجرون ابركتو كهلو سلازخل قرستات يعبينا اسوب زي قدس لعلاتو كروك كبر لهم تصويعهم
ቅርስታትና ብሉጻት ክብርታትናን ታሪኽናን ዝሓቆፉ ጸጋታትና እዮም ዝበለ ሱልጣን ዓብድልቃድር እዞም መግለጺ መንነትና ዝኾኑ ሃብቲ ሃገር ብግቡእ ምዝዕቀቡ ኣብ ምውራስ ባህልን ታሪኽን ዝህልዎም ተራ ዓብይ ብምዃኑ ነብሲ ወከፍ ዜጋ ንቕሓቱ ከበርኽ ተላብዩ ሱልጣን ራሓይታ ዓብድልቃድር ዳውድ ኣብ መወዳእታ ኣብ ራሓይታን ከባቢኣን ዝርከብ ህዝቢ ኣብ ምዕቃብ ቅርስታት ብዘለዎ ባህል መሰረት ኣብ ከባቢኡ ንዝርከቡ ቅርስታት ብጥንቃቐ ከም ዝሕዞም ብምግላጽ ተንቀሳቐስቲ ቅርስታት ከይበላሹ ምእንቲ ኣብ ሓደ ቦታ ከም ዝዕቀቡ ተገይሩ ምህላው ኣብርሂሙ ኣብ ምምሕዳር ከባቢ ኣውጓሮን ዞባ ላዕላይ ጋሽ ንዝነጥፉ ወነንቲ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ኣብ ምክልኻል ተመሓላለፍቲ ሕማማት ብቐንዱ ድማ ዓባይ ሰዓል ዓሶን ኤድስን ዘተኮረ ጎስጎሳዊ ኣስተምህሮ ተዋሂቡ ጥዑይን ኣፍራይን ሕብረተሰብ ንምህናፅ ንቕሓት ወለድን ሕብረተሰብን ብሓፈሻ ሓላፍነታዊ ኣካይዳ ወነንቲ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ድማ ብፍላይ መሰረታዊ ምዃኑ ዝጠቐሰ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ጋሽ ባርካ ሓላፊ ጎስጓስን ሓበሬታን ኣቶ ሱልጣን ሓጎስ ወነንቲ ትካላት ነቶም ሓደገኛታት ሕማማት ንምውጋድ ኣብ ዝካየድ ፃዕሪ ዝለዓለ ተራ ክፃወቱ ዘኻኺሩ ኣቶ ሱልጣን ኣስዒቡ ወነንቲ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ኣብ ምክልኻል ተመሓላለፍቲ ሕማማት ዘለዎም ኣፍልጦ ዕብዮም ንዓማዊሎም ዘድሊ ሓበሬታ ክዝርግሑ ሰፊሕ ዕድልን ባይታን ስለ ዘለዎም ንዘቐሰሙ ኣስተምህሮ ናብ ተገልገልቶም ብግቡእ ከመሓላልፉ ተሓሳሲቡ ሓላፊ መደበር ጥዕና ኣውጓሮ ነርስ ዮሃንስ የማነ ብወገኑ እቲ ዘድሊ ለውጢ ንኽመጽእ ምብራኽ ንቕሓት ወሳኒ ከም ዝኾነ ጠቒሱ ዝምልከቶም ኣካላት ኣብ ዝመዳይ እዚ ብዕቱብ ክሰርሑ ተላብዩ ኣማሕዳርን ዞባ ላዕላይ ጋሽ ኣቶ ኣብርሃም ሃይለ ድማ ተመሓላለፍቲ ሕማማት ቀንዲ ተጻባእቲ ምዕባልን ዕቤትን ስለ ዝኾኑ ህዝቢ ካብ ለበዳ ሕማማት ተናጊፉ ኣፍራይነቱ ከዕቢ ምእንቲ ብፍላይ ምስ መንእሰያት ርክብ ዘለዎም ወነንቲ ትካላት ወሃብቲ ኣገልግሎት በብመገዶም ዘድሊ ሓበሬታ ክዝርግሑ ፀዊዑ ካብ ተሳተፍቲ ወይዘሮ ኣበባ ተኽለ ብርሃንን ወይዘሮ ጂሮም ጋይምን ኣብ ዝሃቦ ርእይቶ እቲ ናብ ህዝቢ ዝቐንዐ ብሚኒስትሪ ጥዕና ዝወሃብ ኣስተምህሮን ጎስጓስን ኣገዳስነቱ ዕዙዝ ምዃኑ ብምሕባር ንዝያዳ ድማዓነት እቲ ናይ ጎስጓስ መደብ ኣብ መንእሰያት ኣብያተ ትምህርትን ክቕፅል ተላብየን ንጽጉማት ዜጋታት ብዓይነት ይኹን ብገንዘብ ዝግበር ሓገዛት ቀንዲ ዕላምኡ ኣብ መነባብሮኦም ለውጢ ንምምጻእ እዩ ከም ኣካል ናይዚ ኣብ ንዞባ ሓጋዝ ዝነበራ ለይቲ ዘኽተማ ስድራ ቤታት ብዝተገብረለን ሓገዝ መነባብሮኦም ከም ሓሻ ኣበርቲዐን ከም ዝሰርሓ ይገልጻ ኣለዋ ንጸብጻብ ሰመረ እዮብ ኤልሳ ተስፋ ማርያም ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ብዝገበረለን ሓገዝ ሰሪሐን መነባብሮአን ከም ሓሻ ኣበርቲዐን ከም ዝፅዕራን ኣብ ንዞባ ሓጋዝ ዝርከባ ኣለይቲ ዘኽተማ ስድራ ቤታት ገሊፀን ንሳተን ኤሪና ብዝሃቦ ሓበሬታ ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ንዝጸንሕን ጸገማት ተገንዚቡ መነባብሮአን ከም ሓሻ ንዝገበረለን ናይ ገንዘብ ደገፍ ብምስጋን ኣብ መዓላ ከውዕልኦ ምዃነን ኣረጋጊፀን ወይዘሮ ተበርህ ኣለማዮ ወይዘሮ ካልቱማ ድሪስን ወይዘሮ ዓሻ ሳልሕን ኣብ ዝሃቦ ርእይቶ ብዝረኸቦ ገንዘባዊ ሓገዝ ጥሪት ዓዲገን ይነጥፋ ምህላውን ብምጥቃስ ጎኒ ጎኒ ምምሕያሽ ናብረአን ደቀን ብግቡእ የምህራ ከም ዘለዋ ሓቢረን ብዝተገበረለይ ከዓኒ እዞም ኣባጊዕን እዞም ወዲ በጊዕ ወዲ ብዕራይን ዝሃቡነ ከዓኒ ነዞም ደቀይ ብፅቡቅ ገይረ ንዕኦም እንዳኸብከብኩ ክዕብን ከምህርን ሙሉእ ተስፋ ኣለኒ መንግስተይ ዝገበረለይ ከዓኒ ብሙሉእ ሞራረይ ከዓኒ ደቀይን ከምህርን ክዕብን ከዓኒ ሙሉእ ተስፋ ኣለኒ ሓላፊት ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ኣብ ንእዞባ ሓጋዝ ወይዘሮ ገነት ሃብተይ ኣብ ዝሃበቶ ሓበሬታ እቲ ዝተገብረ ደገፍ ኣካል ናይቲ ጽጉማትን ኣለይቲ ዘኽታማትን ስድራ ቤታት ኣለሊኻ ናብረአን ዘመሓይሻሉ ኩነታት ንምፍጣር ዝካየድ ጻዕሪ ከም ዝኾነ ጠቒሳ ነፍሲ ወከፍ ስድራ ብ20,000 ናቕፋ ከም እተጣየሰት ኣረድያ ዕላማ ዕዮን ሰብኣዊ ድሕነትን እዚ ዓመት ዝካየድ ነቶም ደቂ ዘኽታማት ይኹኑ ደቂ ስዋኣት ይኹን ካብ ሕማቕ መነባብሮ ንምንጋፍ ካብ ተጸባይነት ንምድሓን ነፍሶም ክኢሎም ክነብሩ ሃገሮም ክመርሑ ኣብቲ ድብጻሕ የብጽሕ ወይዘሮ ገነት ኣስዒባ እቲ ጨንፈር ኣብዚ ዓመት እዚ ንስድራ ቤት ስዋኣት 1,071,000 ናቕፋ ደበስ ከም ዝኸፈለ ን110 ጽጉማት ተማሃሮን ተናበይቲ ጎነናን ሙሉእ ናውቲ ትምህርቲ ከምኡውን ንዲቪዛን ክፍሊት ትምህርትን ዝኸውን ገንዘብ ከም ዝሃበ ብምሕባር ስድራ ስዋኣትን ተማሃሮን ነቲ በብእዋኑ ዝግበረሎም ሓገዛት በዝግባእ ክጥቀሙሉ ተላበያ